هبونا چتین داعش لروشلات دیرا زوری ایدی بداوی دبه. فرانسای 103 داعشین فرانسیین لباکوری سوری گرتینه و ببه گلخوا او وان جزا بکه. ایلهام احمد راگهان ترامپ تقص کریه که هریما اولش بو پاراستنا کردانه. شنین باکوری سوری به چالکین جور به جور پشتگیری دان چالکیا لیلا گوین. ده چالکیا هیزین رزگاری عفرینی ده 5 لشکر او چهته که ترک هاتا کشتن. جنابندن و چند یارونای تیوی دما خوش ببینرین هیجام بسرنوچین خود دست بیکرن ها جی برفرهیان و چرمین دانه واری. قناخ داویا پینگاوا باگرا جزریا لدیشی هبونا چتین داشه دوام دکه نوچگانی ما هوشنگ حسن جچپرین هری پیشین پینگاوی رادگینه کو شهر دکولانین داویین دستی چتین داعشی ده تکرین هر وها چته جبو خواه بپاریزن سیویلان جواک مرتالین زندی بکارتینن. شر تنکرنا ترور یه هزن سوریای دموکراتیک لدیجی چتین داعش لبدر لبریکن داوی یه دیر زوره به شرین گران ده دومش خواه داره گنده باغوز گنها املینه ده چند کلان داوی ده یه گو داعش ده دمانه لوه داره دنافلا شرکان چتین داعش ده شر گرانی ده دومه خواه الورنها ایدی مروف دکاره به شعبان چتین داعش ببینه یک جی شروان قصد الویدره نها او فردمانه روش بگشتی چوایه والله تالی آمایی شما دیدن اولو چند سال دور و دسه روزان ده اشاره تالی آمایی خلاص بنا زاد نمونه جی اندک مانه خلاص بن بر حتی در روزان تالی ها چطان اشاره مورال و چوایه اون مورال ما سدی ساده ام مورال بیجن ایوه ما ملت رانه گوام چطان خلاص که ملت به درونگی و گرنجی خواه ماله و مورال مجی سدی ساده و آواجی که خواشن گو چطان اندک مانه خلاص بن وکی گو شروان شکست دکن زیده نمایه گیم مایه چته تنه ده چند کلانان دمانه دیساجی اوجی شر خواه و اپراسیون خواهی جوان ده دومینه بلی بینرین هجا حوالی ما هوشنگ جه دیرا زوری راگان نهاجش بام آگهین هری داوی یند درباره قناخ داوی پینگاوا باگرا جزریا جبوت تنکرنا چتین داعش لروشلات دیرا زوری اول سوری جی اما آگهین هری داوی جاره کدن جو هوشنگ بپرسن و ببینرین مرا پار و بکه بلی هوشنگ دماتا خوش به دماتا دم همو تماشاوان خوش بسندر بلی هوشنگ ام جاره کدن همه جویا دست پی بکن آگهین هری داوی تو ببینرین مرا پار و بکه لآلیه کدن هوشنگ جغرافیا کود دستی چتان دمای چقاسه گرتو با آوه که برفره کو به بینرین من کو لحریما دیرا زوری ارتنگاری وانا سناکن جیت بدی فهم کرن او هوشنگ شروانا جدا دیار کرن کو دناوا چند روشان دوی دیرا زوری آنگو هبونا چتین داعشی ورد تنه کرن گرل گوری شوپاندنا تا چاودرین تا مزگینی رزگار کرنا هریمی او داوی آنیا چتین داعشی و دناوا چقاسه ده ورد آین بله راست سردار دماتا و دم همو تماشاوان جارک دنجی خوش به جو خوش شر تونکرنا ترور یه هزن سوریای دموکراتیک جبو بداوی کرنا هبونا لشکری یا داعش لور لروجنات دیرا زوری و سوریه به دجواری به شر دجوار لودره دومه به تایبت جینها درباره جغرافیا جعرنگاریا هرم ده شروانا دروج بریانها گند المراش دا گو اوجی لبا
كوري باغوزي او گوندي المراش ده بالتمامي رزگار کربون و بر خدابون گوندي باغوزي هم رو داره بيجه ريجيا حفتيج صديج گوندي باغوزي د دست شروان قصد ده بن کنترل شروان قصد ده او چند کولان داوی یانجی او ريجيا ماي گوندي باغوزي تنه دبن داگرکریا چتين داعش ده مایا گشتی روپیوان مساحه گود دست داعش دمایه تنه در دور 6 کیلومترین 4 کوشه مایه یعنی ج دولت خلافت یا گوه ناوی ولو لید کرن به حمله رزگار کرنه شروان هزن سوریه دموکراتیک داعش لوی در تنه د 6 کیلومتر 4 کوشه ده مایه جبرگو اوقاس دور لوان تنگ بویه جبرگو اوقاس روپیوان وان طيش واحد مره كما ظن ولاتين سيفيل ان دويدا وكي مرتالين زندي جبوي خو بكارتين او جي سدمك بنجهينه جو ايرو ام بيجن دجواريا الشر هاجر ام بالدهر يعني روجن بريا وينار في وان بكن دجواريا الشر كيمتر برجو اولاتين سيفيل وكي مرتال جي اليه داعش بتين بكار اني لا اليه كيدن جو خو ام بيجن بالافرین کوalisyona ناف دولتی ویجی روجن بریانها دستک خو د شروانان به بمباردمان خو لدی ساجیج بو یوان سیویلا ویجی بمباردمان خو کم کریه مجاره کدن اگل گرینگ سردار اگو تکچوینا چتیان نشان ده اگو امبیجن زحمتی اگو چته ده نشان ده اگو تکچوینا وانا او امبیجن لبن کتنا وان نشان ده او گو چتین داعش دو دریا هندک ناف بین کاران را دریا امبیجن هندک کسن جهری میره داخوازا درکتن جهزن سوریه دموکراتیک کربون خواستمون گو به کوریدوره که به اوله جوه هرم درکون و دو جی نشان کربون گو بری خواب دینه گوهرنه یا یکمین یا سرکه ترکیه و گوتبو ام بچن ترکیه لوی داره حوالن مهنه ام بچن وی داره آدویم جی ادلبو گو اوجی پرانیا وینا دبن کنترولا جبهت النصر یا اوجی وکی کمک تروریست ناس کرن اوجیش خواکی گومگوت تکچوینا چتیان نشان ده لی او داخوازوان جالیه هزن سوریه دموکراتیک نهاتبو اره کرن هزن سوریه دموکراتیک گوتبو ام شر خویه تو نکرنا ترور ام بدومینن حتی گو هریم به تواهی وره رزگار کرن جبو پرساته یا داوی سردار مزگینی کنگیه سرکفتن کنگی او پرس مجیج گلک فرماندارین به انیه کرد وکی گونهاجی دیار الوی درجه ام لیک نقطه نیاجی لی اودیا چالاکیان شروانین یپهگی یانجی هزن سوریه دموکراتیکه لگوری روپیوان لگوری مساحیش خودش گلک بچوک مایه لی بکارانینا سیویلان وکی مرتحلین زندی دیسا روشا هوای آگو جار جارنا نمساعده او دبا یک جو آستانگیان لی اجبرویه که ام بیجن خبره کی تکز یعنی آگاهیه کی تکز گود فلان وقت ده او یک پیک وره گو رزگار کرن پیک وره لی چته گلوه در امسرویه که تکز دکن تاني 6 كيلومترين چاركوشه جداع شيرمانه و روش بروش پیشکتنا آلا زر آشروان قصده لوه داره زیده تر دبه و پیشدچوین آوان بر به تونکرن و تمام کرن هبونا داعشه یعنی بداوی کرن آوینا زیده تر دبه بله هوشنگ ساعت خوش باوی که برفریت آگاهیین کو لپینگاوا باگرا جزیده ببینرین مرا پار وکر امد بشن خبات خوش و لخوا باش بنیرن بله بینرین هجوا که کو حوالی ما هوشنگ حسن جدا دیار کرن چتین داعشین کو ادی بر بداوی بونه ودچن داخوازا درکتن انگو به پیمانه که دخوازن کو ج حریم در بکوین حریم کو در بکوین او ج مالی خوان انگو ترکیه انجی ادلب یا کو جاری کردن دبن هفکاریا داگرکریا چتین دولتا ترکیه النصره ایده لالیه کدن جوکی هنر سر اکرانان دبینن کل باشوری من بجه تقینک چه بویه امی حول بدین کدناوا بولتنی ده جه درباری وی تقینه ده آگاهین کو ورن به بینرین خورا پار و بکن بله لالیه که چتین داعشی هبونا ون ایدی لروشالات دیرا زوریل سر دست شروان قصد بداوید به لالیه که دنش شانین رازین جالی دولتا ترکیه داگرکر و دناوا هولدانین نه آرامی هشتنا لحریمان ده او او یک جه تقینا هری داویا کنها دوان که دیان ده و کل نوچالزگینا لسر اکرانان جی خویاده که لباشوری من بجه ما گوت اگر کو آگهی دناوا بلتنی ده ورن جه امی بینرین خورا پار و بکن ها ام ده نوچا خویا دریسی ده دوام بکن لباجار حسکی او تلحمی سه مراسم شهیدان هبو به هزاران شنین وان باجران شهیدین خواب به مراسم گرسی لگورستان شهیدان جی غور کرن
شروانین YPG محمد حسو بناسناو زیاد حسکی، هوزان اليوسف بناسناو رونی گابار و شروانین قصد محمد الشيخ بناسناو اسعد و توفیق لیلی بناسناو شیرگو حسکی دبینگاوا باگرا جزیره ده شهید بون. به هزاران شینین باجاری حسکی جنازه شهیدان مجلس مالبات شهیدان ورگرتن و برن گورستان شهید دجوار. لگورستان پشتی مراسم کلشگری لسرناوی مجلس مالبات شهیدان حسکی ریوبری خسر هریما جزیره و هیزین لشکری آخافتن هاتن کرن. ده آخافتن آن ده هاتا گوتن شهید سمبولین را کرن ظلمی لسرگلانن و کسوینی کار پروژه دموکراتی کج آلی گلی هریم و هاتی آوا کرن تیک ببه. جنازه جانگوریان دنوا سلوگانان ده هاتن اوغر کرن. لتلحمی سیجی مراسم شهیدان هابون. شروان قصدی علی الناصر بناسناو ناصر و فتحی الحسون بناسناو جواد جعیلیه دی پینگاوا باگرا جزیره ده شهید بون. گرسه آگل جنازه هر دو جانگورین خوش جناوندا مجلس مالبات شهیدان آتاخ عنتری باجار قامش لورگرتن و بکروانکی بر بگورستان شهیدان آتل حمی سیوه کتن ری. لگورستان پشتی مراسم لشکری گلک آخافتن هاتن کرن. کسین آخوین سرساغ جمالبات شهیدان را خستن و سوزا شپاندن آریا شهیدان دان. دداویا مراسم دن اسنامه هر دو شهیدان هاتا خوندن و رادستی مالباتوان هاتا کرن. گرسه آگل جنازه هر دو تکوشرین آزادیه به سلوگان دلسوزیا به شهیدان رس پارتن آخی. دشری هیزی سوریا دموکراتیک قصده یا لدشی چتین داعشی ده گلک چتین داعشی ین بیانی هاتین گرتن ریبریا خسر گلک جاران بانک لدولتان کری بوکو هم ولاتین خوین داعشی ببن فرانسه دیار کرکو اوی 130 داعشین فرانسه ین لباکوری سوری گرتینه ببن گل خوین لگوری بیفی ام تی وی 103 چتین لگل قصده گرتی وی لفرانسه ورندار زاندن. وزیر کاری هندرین فرانسه کریستوف کوس سرتیکلداری مجاری آخوی و هاگوت اف داعشی وی رادستی داتمندی ورن کرن اگر داراز بریار لسر وان بده کو دوی ورن گرتن وی ورن گرتن دشری لدشی چتین داعشی ده زیدتری 30,000 داعشی هاتن گرتن دناوا گرتیان ده 800 جیویان ولاتین روش آوانه حتی نها اندونزیا، روسیا، فاس و سودانی به فرمی جریب بریا باکور و روشلات سوری ولاتین خوین داعشی کو قصد او بساخی گرتن جی خواستیم. بله چتین داعشی به هزاران مروف کشتن لسوریه ده انجاما برخوادان شروانین YPG او قصدی ده داوی ایدیل و کماچتین داعشی هاتا آنین و که هشت کو ایریشا لدشی سیویلان پرکین ببه ناوندا تروری او انسیاتیف یا انگلیزی جی پشتراس کرکو پشتی تیک برنا چتین داعشی ایریشکین بونه. ji sala 2014 ve bi taybet li Sûrî û Iraqê ji ber êrişên çeteyên Daişê bi hezaran mirov hatin kuştin. Navenda teror û îsyanî ya İngilîz jî pişt rast kir ku piştî têkbirina Daişê êriş kêm bûne. Alîkarê serokê navenda jin a teror û îsyanê Matthew Hinman têkildarî çalakiyên terorîst ên sala 2018 axivî. Hinman bi bîr xist ku asta êrişa li dijî mirovên sivîl li navbera salên 2016 û 17 de li Sûrî û Iraqê pir zêde bibû û got sedema vê jî Daişê bû. Hinman ragihand ku piraniya êrîşan ji aliyê rêxistinên xwedî têgeha îslama tundrewin wiha dewam kir. Niha Daîş li Sûrî û Iraq derbên mezin xwarine. Têkçûyîna Daîşê li van her du welatan hêşt ku êrişên terorê kêm bibin. Lê ne rast e ku mirov bibêje ew bi temamî qediyane. Ji ber ku Daîş li Efrîkaya Rojava, Afganistan û Asyayê hebûna xwe dewam dike. Matthew Hinman di axaftina xwe de balkişan sergefên piştî têkbirina Daişê li Sûrî wiha got. Dibe ku komên girêdayî Daişê bikevin nava tevgerê. Di rewşeke wiha de dibe ku dewleta Tirk jî li Sûrî êrişî Kurdan bike. Hussein, the leader of Al-Shabaab Mamunin at the time, was killed in September. He was subsequently replaced as leader. سروکا مجلس ریوبر مسده لامریکای خباتین خوین دیپلماتیک دمشینه د تورا هفدیتنین کردنا برا الهام احمد و سروکی امریکای دونالد ترامپ ده پیک هات الهام احمد راگاند کو ترامپ سوزا پاراستنا هریمین باکور و روشلات سوری دایه
سیزده چلی سروکی امریکای دانالد ترامپ ده توییتک خوده بحثا آواکرنا حریمه که اولیا بکراهیا 32 کیلومتر لباکوری سوری کرد. پشتی وی داخلینیا ترامپ دولتا ترکیه خوشی آخوان لیزمان. جبو وی مجاری مسده توریه که دیپلوماسی دست بکر. به وی آرمانجی سروکا مجلساری و بر آمسده ایلهام احمد نها لواشنطونیه. دوی سردانی ده هفدیتنه که کردنا برا ایلهام احمد او سروکی دولت یکبوین امریکای دانالد ترامپ ده پیک هات. ده پیوندیه که تلفنیه تلویزیونا ما به ایلهام احمد را راگاند کو دانالد ترامپ جیره گوتیه او جی کردان حزدی که او آواکرنا حرمین به اوله جبو پاراستنا کردانه. ایلهام احمد هر وها دازانین کو نها مسد خباتین خواه با آوه که فرمی لبیروی خواه لواشنطونی دوام دکن. تیما دستوردانا دستپیکی یا گریدای کمیته جنوب آواکرنی یا مجلس سویلیا رقایه راکرنا جنازیان جبن کابلین مالان او گورستانین رقایه دومینه تیمی نزی 5 جنازه جگورستانا الفقیق راکر. تیما بری خوادا گورستانا هشتان یا الفقیق آکو دو گورستان ده نزی 800 جنازه هنم. حتی نا تیمی نزی 5 جنازه جگورستانا الفقیق درخست. لی تیم جبر نبونا آلاوین گنجاو زحمتیان درخستنا جنازیان دکشینه. یک جسدمین دنج چتین داعش گورستان زیده کور کلاندنه. در باری مجاری ده بششک اسد محمد و آخویم. تیمین دنابرا 4 روزانده 5 جنازین سیویل لشکر و زاروکان درخستن. تیم دما جنازین جگورستانان دخه توربیان او هجماره که طیبت جی لسرداتینه. اگر کسی وی جنازه ناس نکه جنازه دبن گورستانا بکسان آل گندی کسرا شیخ الجمعه او مراسمین دفن کرن لگوری ریو و رسمین اولیجی تینه لدار خستن. یک جی پیکهاتین سرکه ین حریما جزری آسوری نه اف پیکهاته ده گلک کمکوژان را در بازبون جداما عثمانیان حتی بچتین داعشی همان هشمندی لسریوان هاته کرن کشتن تالان دزی دزدریجی او هر وکدن آسوری دبیجن کو شروانین حریم او جقر کرنی پاراستن او حتنا دولتا ترکیه جی وجاندنا بویرین دیروکیه. پیکهاته آسوری یک جی پیکهاته سرکه لباکور و روجهلات سوریه نه به تایبتی لحرمات التمره او جی جهویتیا عثمانیان نفلتین مینا ارمنی و سریانیان د کمکوژیان را درباس بون لسوریه کمکوژیا سیفو و لگند سیمیلی عراقی به هویتیا دستلاتداران را روبرومان كأقلية يسمونها أقلية أشورية. ام وکی پیکاته آسوری ام هر دم راستی کنکوژیانتین ناهلن ام لجهکی راوستن عثمانیان کنکوژیا سیفور بسری مدعانی 750,000 کس جمع قتل کرن ام کوچبری عراقی بون لورجی کنکوژیا سیمیل بسری مدعانین 6,000 کس هاتون کشتن ام هاتن ور لورجی داعشی کنکوژی بسر ده پیکانین جينا لهون على الخابور على سوريا وكمان صارت مذبحة علينا وخسرنا بلاوي. لیبلی خلیفین عثمانیان داعشی هاتن و خستن جاره کدن وان ده ایریشن قرکرنی را درباس بکن. ده ایریشن لسر هریمات التمره ده گندن آسوریان داگیر کرن و گله کس جوان قتل کرن. لور پیلا کوچبری دست بکر. جب 25,000 آسوری تنه نزي 2,000 مانه. طبعا أنا من اللي أسرى اللي عانوا هالشيء نحن از یک جدیلین آسوری ینکتنه دست داعشی تشتا من تجاری تخمین ندکر روشه که ده داعش کد گنده ما ام همو دیل گرتن ترسک مزن بو جبر همو گند کد دست داعشی ویکی باندورک مزن لسر آسوریان کر دما داعش جناوا روژو شوکی ده کد گنده ما اف بو سدما همو کس بکوجبریه بفکره کوچبری بريكين بو لبشتي إيريشا داعشي پرزيده بو العالم كله وتفكرت بالهجرة. شروانين يپگه و يپجه وكي گلك هرمندن او جي قركرنه پاراستن و گندن وان رزگار کرن. جلوما او جناها جه خود نوا ریفبریا خو سرده دگرن. آسوری بانگ دکن کو کسین کوچبر بونه لجه اوار خو وگرن و هرمن خو بپاريزن. نخاسم كنها قفن دولتا ترك لسر هرمي زيده دبن ترسا وانجي اوه كو دولتا ترك بروجيا عثماني لسر وان دوباره بكا بي منت و بي ترس جوانن جهمو بيكاتيان لفر مد باريزن نها لفر او لكاريك مزن هيا ان بخوازن وگرن ام بخير هاتنا ويدكن
چتین رادیکال این دولتا ترک همو باوری و پیکهاتیان دکن هدف مینا هشمندی داعش هول ددن قرکرنه کدن لسر هرمه بمشینن لگوری آسوریان جی جبلی هفگرتنه و تشتکیدن وان لهمبری دولتا ترک نپاریزه. برخوادن هفسروکا کجده لیلا گوین آگیروا برچیبونه یا بیدم او بیدور وگر دروژا خویا هشته و سیان دیه لگوری سروکا او دیا طبیبان یا آمده محمد شریف دمرجی دیار کری روشا گوین یا تندرستی ایدی مترسیدار جنین لروشلات کردستانی به پیامه که پشتوانی آخویا به چارکیا لیلا گوین را آنین زمانو گوتن هرچی قاسی ام جعالی فیزیکی و جهف دور بنجی لیتی کشناتی جبو آشتی و آزادی ام همو آنینه گلهف. برخودانا هفسروکا کجده لیلا گوون آگرا و برچیبونه یا بیدم و بیدور و گرکو با آرمانجا شکاندنا تجده سر ریبر و جلان دروج 83 ده دومه شانده یا اوده یا طبیبانا آمده کنترل روزانه ین تندرستی گوون دکم سروک اوده یا طبیبان آمده محمد شریف دمیر رسر روشا گوون یا تندرستی آخفی محمد شریف دمیر دازانین کو شانده یا اوده یا طبیبان سردانا گوون کر لجبرگو گوون به حال بو نکاری کنترل تندرستی بکه دمیر آنی زمان گوون به حال بویا معدایا و هاتی گرتن جار جاران نکار آوه جی بخواه و گلکیل خواه کم کریه هر وها پشتگیری به چالکی لیلا گوون هر روز زیده دبه نودو سیجن رجلاتی کردستانه به نامه که دستک خواهج بو لیلا گوون آنین زمان جنان دنامه خواده و هاده بیجن حوالا لیلا ام جن رجلاتی کردستانه جدلو جان و سلاف دکن و حسکرین خواه پیشکشی هستین وین به برپرسیاری و اراده یا دکن هر چی قاسی ام جعالی فیزیکی و جتا دور بن لیتی کشیناته یا جبو آشیتی و آزادی محمیان دگینه هف. حوالا لیلا برخودانا و لهمبری دستلداری فاشیست و ذهنیت ظلام سرور همو سینور در باز کرنه. نهاد استکا و هادا یکو دکاره هز و اراده بده همو تفگرین سیاسی و به تایبت تفگرین جن. ام جنین کرد به امضا کرنا و نامه رادکینن کو جا آرمانجا گراوا و فهم دکن و پشگریا و همو چالگوانین دن دکن. هر وها چالکیا برخودانا لزندانان یا گرتیین سیاسیین پاکک و پاشکه دروجا 44 ده دومه لگرتیگه ها تیپا تا آدیلو که سه گرتیین دن دست بگره و برچیبونه یا بیداوی و بیدور وگر کرن لگرتیگه ها تیپا تا آچیلی ملی یا دوز جایه روبری یا گرتیگه ها اشکنجه و زختان لگرتیین سیاسی دکه گرتیان نامج آجانس فراتیرا شاندن و دنامه دا قالا روشا خواه کرن گرتیان خواستن کو شانده یک جپاره رو بجیشکان سردانا گرتیگه بکن گرتیان دیار کرن کو او اشکنجه با آوه یکی سیستماتیک لسر گرتیان تکرن او اشکنجه لسر چالاگرن دگره و برچیبون دانجی راست تکرن. گرفا برچیبونه یا بیداوی او بیدور وگر یا لستراسبورگ فرانسای به برخوادانیه که خورد دوام دکه روشا تندرستی چالگران جه هر کد چه خطرنک دبه هر وها لگلک جهن جدا جی چالکین گرفا برچیبونه بیداوی او بیدور وگر به برخوادانیه که مزن دوام دکه گراوا برچیبونه یا بیداوی و بیدور وگر الله استراسبورگی دروجا 45 ده دومه ایروژی کومه کردستانیان لسویسرایه مجلسا گل آل دویسبورگی آلمانیا و مجلسا جنان سردانا چالگران کرن کسین کو سردان کرن بانگل کردستانیان کرن کو دا کون قادان هر وها دکتر فهراتین گونش کو روزانه چالگران کنترل دکه دیار کر کو روشا چالگر کرم سولهان خطره و افتش آنی زمان مجیرا گوت روشاتا نباشه دویت داویل چالکیا خوابینی لسولهان اویه قبول نکر و به بریاره چالکیا خواب دومینه هروها امام شیش لگالر آ انگلیستانه دروجا 45 ده مصطفى توسکان انگومله یه لدیسبورگ آلمانیا دروجا 16 ده و یا یوسف ایبا یا لباجار تورنتو یه کانادایجی دروجا 17 ده چالکین گراوید دومینن ده همان دمه دا گراوا برچبونه یا لعدیگه یا فدراسیون روسیه جی دروجا 5 ده بردوامه
چالکیە عەلەویان ئا بێدەم û bi dorveger li bajarê Dortmundê jî di roja şeşan de didome. Li aliyekî din nobeta ji bo azadiya Rêber Öcalan ku 25 Hezêrana 2012 dest pê kir, di hefteya 345 de bi komek ji welatparêzên Kurd ên ji bajarê Eseneyê Almanyayê didome. Heta niha bi qasî 2000 kes tevlê çalakiya nobetê bûne û bi 100,000 jî hatine agahdar-kirin. Belê ji bo rakirina tecrîda li ser Rêber Öcalan gelek aliyê banga bidawîkirina tecrîdê dikin. Partiya Çepiya Eyaleta Bremen ji bo rakirina tecrîda li ser Rêber Öcalan daxuyaniyek de o xwest ku tecrîda li ser Rêber Öcalan bidawî bibe. Her wiha hewildanên jinan a navnetewê jî ji bo Leyla Güven daxuyaniyek da komeke Kurdên ku ji bajarê Kassel ya Almanyayê jî wê dest bi gireva birçîbûnê ya bêdem û bi dorveger bikin. Partiya Çep diya Linke ya Eyaleta Bermenê ji bo rakirina tecrîda li ser Rêber Öcalan daxuyaniyek da. Partiyê ban kir ku tecrîd tavilê bidawî bibe û danûstandin dest pê bikin. Partiyê ji hikûmeta Alman xwast ku nebe hevparê sûcên Tirkiyê û diyar kir ku tecrîd işkence ye divê rabe û hemû parlamenter hevşareder û girtiyên siyasî bên berdan. Hewildana jinan a navnetewî jî ji bo Leyla Goven bi serenavê jiyana Leyla Goven rizgar bikin daxuyaniyek da. Hata xwastin ku di serîda CPT û hemû saziyên mafê mirovan ê Ewropayê li hemberî işkenceya dewleta Tirk erk û berpisyariya xwe ya polîtîk pêk bînin. Kurdên ku ji bajarê Kasselê yê Almanyayê jî ji bo şermezarkirina tecrîda li ser Rêber Öcalan û piştgiriya berxwedana Leyla Goven dest bi gereva birçîbûnê ya bêdawî û bêdorveger dikin. Li Başûrê Kurdistanê çalakiya gireva birçîbûnê dewam dike. Çalakiyên li bajarê Hewlêr, Silêmanî û Şengalê bi dewrgirtina komên nû dewam dike. Hevseroka desteya têkiliyên karê derve ya Bakur û Rojhilatê Sûrî Ebdulkerîm Ömer serdana çalageran kir. Ömer li ser navê gelê Rojavayê Kurdistanê jî piştgirî da çalageran. Li vê saziyê ji her sê perça Çalakiyên greva birçîbûnê li Başûrê Kurdistanê dewam dikin. Çalakiya li bajarê Hewlêrê di roja heftemîn de ye. Îro jinên ji her çar parçeyên Kurdistanê serdana çalageran kirin. Di dema serdanê de li ser navê jinan Kanî İbrahîm daxuyanî xwend. Di daxuyaniyê de jinan pêşgiriya xwe ya ji bo çalageran anîn ziman. Çalakiya endamê HDP Nasir Yagîz tevî ku rewşawiya xirab jî dewam dike. Her wiha hevserokê desteya têkiliyên karê derve yê Bakur Rojhilatê Sûrî Ebdulkerîm Ömer serdana çalageran kir. Ömer li ser navê gelê Rojavayê Kurdistanê piştgirî da çalageran. Rastî em tên cemva hevala ji bo em hinek moral bidin wana lê rastiya wê em moral ji wa distênin. Em moral ji wa digirin. Yani hevalê Nasir ev roja wî heftê mîne me dît yani moralên pir bilind bû. Belkî ezameta vê tevgerê ew e ew rihê hijêkirinê, rihê wefadariyê, rihê fedakariyê ji mezlûm dogan dest pê kirî heta hevala Leyla Goven, hevalê Nasir, hevalê dîtir êgo di grava birçîbûnê de ne. Bi heman armancê çalakiya ku li Silêmaniyê hatî destpêkirin di roja 46 de ye. Kûma 24mîn ku ji jinên Bakur Rojhilatê Kurdistanê pêk tên çalakî dewrgirtin. Yek ji çalakvanên kûma 24mîn Nahîde Yıldız ji ajansa Rojnewsê axiviyo got me vê carê çalakî dewrgirtiye û wê çalakiyên me berdewam bikin heya ku tecrîd wereşkandin. Li Şengalê jî çalakiya greva birçîbûnê di roja 24 de ye. Her wiha piştgiriyên ji bo çalakiya greva birçîbûnê dewam dike. Her roj bi dehan welatî û rêxistin serdana çalakvanan dikin û pêşgiriya xwe tînin ziman. Belê bi hezaran şeniyên navçeya Dirbêsê ya kantona Hesekê û Tirbêspiyê ya kantona Qamişlo bi armanca şermezarkirina tecrîdkirina Rêber Öcalan û destekdayina çalakiya Leyla Güven meşên girsê li darxistin bi heman armancê çalakiya konvedanê ya li bajarê Qamişlo tebqayê Şehbayê dewam dike. Di çalakiyan de berxwedaniya jinan a li cîhanê û jinên herêmê û bi taybetî jî sekna dîrokiya Leyla Güven jî hate silavkirin.
ليلى جوفند ام شاخذ كل بوسروك عاديه ام بترن حياه مرن ليلى جوفند وجبوسروك ابو ام من الحياه ساقبن ام بالجوا بيرو دركتني في ماشي جوا بشجريا ليلى جوفل وجبوك ام تجاري وجبير ناكن وفي برخدانا يجبير ناكن لدجي تجريدا جرانيا لسر بر اوجلانو پشگیریا به چالکیا لیلا گوون ره چالکین کن ودانی دوام بکن دوی چارچوبه ده لباجار قامشلو پیشنگتیا کنگره استار و دوبین سلوگانا برحی برخدانا زندانان امی تجریده بشکینن چالکیا کن ودانی دروجا دویمین ده دوام بکه چالکیا کن ودانی لبر آواهیان توین یکوی کوهاتی ودان ویستی روجان بدومه بهامان ارمانجیجی لباجار طبقای بسلوگانا براتیا گلان دی پلان فاشیسم ترکیه هلوشینه چالکی دروجا خویا سیمین ده دوام دکه شینین باجار طبقه و گندوارن وی و پنجی اندام سازیا مالبات شهیدان تبل چالکیا گروا برچیونه بون مجلس مالبات شهیدان داخویانی اگدا و برخودانا جنان آل جیهانی و جنین هریمی و به تایبت سکنا دیروکیا لیلا گوون سلاف کرن هر وها بلگه فیلم آل سر برخودانا تکوشر لیلا گوون آد زندان دولتا ترک ده خاطب پیشاندان چالکیا کن ودانی و شش روزان بردوام به ناو نشانه که دن آ چالکیا کن ودانی لشهبایه چالکی دروجا سیمین ده بداوی بو مخابن اف سیاستان به ایرادا جنا آزاد به فکر و فلسفه ریبر آب و ایرو اف تکوشینا جلی شیرادزی لدجی داگرکریا دولتا ترکیه لباشور کردستان سری هلده لدجی سرهلدانا گل حکومتا هریما باشور کردستانی چاله گران بنچاو دکه او یک جی لدجی دولتا ترک به کیفخواشی تی او هر وها لهمبری وی که جی دولتا داگرکر حکومتا هریما کردستانی لسر وی سپاس دکه ایدی هرسا گلی باشور کردستانی لهمبری وی حلوستا حکومتا باشور دردکه و لباجار بروکسل یا اروپای کردستانیان به چالکی که جدا هرسا خوشی نشاندان. به هنجت جدا اف 20 سالن دولتا ترک خاکا باشور کردستان داگر گریه و هزا خواه لگلک جهان بجه گریه. به طیبتی جی اف هزا داگر کریا دولتا ترک لحرم دبن کنترولا پدک ده هاتن بجه کرن. به درجبونا وان سالان جی هر دم گلی وی هرمه لدجی داگر کریه بردک و نرازی بونین خو نشان ددن. هری داوی جی 26 چله آنگو بریا سی روزان خلک شیلادزه لدجی داگر کریا دولتا ترک نرازی بون نشاندان و باراگهن داگر کریه شوطاندن. پشتی وی بویره جی حکومت باشور کردستانی دست به بنچاف کرنا چالکوانان کر. لگوری آگاهیان لشلادس و دهوکی سهو یک کس هاتن بنچاف کرن دناف ده سیاستمدار و روشنماوان جیهنه. هر وها ناونده تلویزیونا NRT یا دهوکی هاد گرتن. لگوری زانیارن آجانسا روشنیوسه کجه چافکانین هرم گرتنه هاد دیار کرن کو پشتی سر هلدانا گل شلادزه بسادان پیشمرگه لدورا بارگاه ترک هاتنه بجه کرن. هر وها ناوندن میته تین پاراستن و هاتنو چونا خلق هرمه تی کنترول کرن. جبوت رساندنا گل جی وسایتن بار هلگر این دولتا ترک دنوا شلادزه ده لبر چاوه حمو کسی سوقیات لشکری دکن. وزیر پاراستن ترکیه هولوسی آکارجی لسر وی خدمت حکومت باشور کیف خوشی خوا نشانده. برتک لدجی وی هلوست حکومت باشور کردستانی لدر وی ولاد جی درکت. نه لیده
اف در قنصلوسخانه باشور کردستان لبروکسلیه دەبی ئاڵایان بێن نەخوارێ لەبەر ئەوەی ئەوانە ئیستاهیلی و ئاڵایی نینە لە ژێرە و ئاڵایی دزی و گەندەڵی و تیرۆریستی دەکەن لە ژێرە و ئاڵایی نۆکەری بێگانەکان دەکەن ئەوانە ئیستاهیلی و ئاڵایی نینە دەبێ و ئاڵایە لە دەستی خەڵکی دڵسۆز دابیتن. شێلا دزێ تەنیا نییە. لآلی دنجی نرازیبون لدیجی هبونا ترکیه لحرم مزن دبن. انیان اجتماعی یا لدیجی داگرکریه جی به داخویانی اکی هلوست خوانی شاندا و وهاتین زمان. دوی حکومت باشور کردستان به هفکاری حکومت عراق ترکیه لخاک باشور در بخه. هر وها دوی داوی لزخط و بنچاف کرنا چالاگران بینه. برید چارچوبه شری گریلای لدیجی داگرکریا دولتا ترکیه ده گریلان لیلکانی چالکی یک بیک آنین ده انجام ده سیلشکرین ارتشا ترکیه داگرکر جی هاتن کشتن. ناوند راگاندن و چاپمنی یا هپه گداخشون یک نیویسکی وشانت و افاقایی دا. 28 چلی گریلان لحرما سیدکان یا باشوری کردستانی لدیجی لشکرین ترکیین لسر گری لیلکانی چالکی یک بیک آنین. دربارین گیران لچپر استارگین ارتشا ترک هاتن خسن و ده انجام ده سیلشکر هاتن کشتن. پشتی چالکی ارتشا ترک با اوبیس اوتوپین هوانی بمب لحرمی باراند. ناونده تکیلداری ایریشین هواییین ارتشا ترکیا داگرکرجی اف آگاهی دام. 26 چلی بارفرین شرین ارتشا ترکا داگرکر بمب لقادا کرو جهرو یا حریما زاپی ین حریما پاراستنا مدیای باراند. ده انجام ده تنه زرارین لخوازای چی بوم. دنابرا چتین جبهت الشامیه و فرقت الحمزه ده لگوند باسوط ینافچیا شیراویا عفرین شر درکت لآلیه کدن جهر تالان و بمپیکرنین وان ین لدجی سیویلین عفرین دوام دکه. جابديريا سوريا ما في مروفا راغهاندكو شارك دناف برا تشتين جبهة الشامية وفرقة حمزات اللي قندي باسوطاي شيراوا رودا لگوری آگاهیان کمک چتین جبهة الشامية هول دانا درباسی باسوطاي يدبن دستين چتين حمزات دببن و جدست وان درخينن. مالپر دیار کرکو شر لسر بندنکا کنترول رودا. لگوری آگاهیان حمورین دی چناوندا باجیر هاتن گرتن. لالیه که دن مالپر عفرین پوستی راگهاندکو دولتا ترک آداگر کرو چتین وی حمود داتین کارمندن کو بری بری و بری خواستر دخبتین لبا خواه تومار کرنه. جافگانی گود چتهین بقاش و پولیسین لشکرینه دست بر رواندنا وان کسان کریه و وان دبن دادگهه داکو حمو آگاهیان جوان بستینن. هروها بینجی حیات 10,000 لیره این سوری وکی باجه جوان دستینن. مالپرا چالکوانین عفرین راگهاندکو به همان حنجته چتین سلطان مراد دست به سرگرتنه که برفره و به سروبر لگند قوطا یه نافچه بلبله کریه. حتی انها زیدتری 10 شینیان دناف دا جن رواندنه. همان جافگانی راگهاندکو چتین فیلق الشام 2 شینین بناوه محمد صلاح سیدو، محمد مصطفى سیدو، محمد احمد ابراهیم و داود حسین ابش دماکو بر خوددان بازرگاهان نافچه راجویه گرتن و او برن گنده کیلا یا نافچه بلبله. لگوری آگاهیان چتیان نیزی 500,000 سوری و تلفون وان جوان ستاندنه. هروها عربه محمد صلاح سیدو جی دست سرکرن. جافگانی دیار کرکو محمد سیدو یه گنده کوتانا دماجبو پیدا کرنا پیدیوین خواه دچون نافچه راجویه جالیه چتین و هاتیه گرتن. لآلیه که دنجی مالپرا چاف دیریا عفرینه وینه یک کوشگرتیگه دولتا ترک آداگر کر هاتیه کشاندن بلافگر. دوینه ده بن پیکرن و اشکنجه کرنا هووانه یا دولتا ترک و چتین ولدجی عفرینیان پیکتینه دیار تبه. لگوری چافکانین پی باور وینه جگرتیگه گنده میدان اکبسه و سرچته بناو ابو علی سجو یه فیلق الشام بسر پرشتیا میته آ ترکیه بریواد به. بلی 24 2018 دولت ترکیه داگرکری و چتین و ایریشین خوین داگرکری لسر عفرینی بیگ آنین جی 24 حتی 29 چلی انگو دناوا نهر روشانده کرنین خوین هوانه هر وها کمکوژین کو بگلک کمکوژی لسر سیویلان بیگ آنین دناوا نهر روشانده انگو جی 24 حتی 29 چلی 6 سیویل ده انجام داگرکری دولت ترکیه ده بون قربانی. دماها چلیا سال 2018 هر روز دولت ترک آداگر کر و چتین خواه هر ما عفرینه توپا باران و بمبادی کر. دروجا 29 چله ده
gelek bûyerên bi vî rengî pêk hatine ku sivîl û deverên dîrokî hatin hedef girtin. Balafirên şer ên dewleta Tirk gundê Dekmetaş û Erebwêran ên navçeya şera bombe kirin. Bombabarana gundên navçeya Bilbilê jî neseknî. Di vê bombabaranê de sivîlek birîndar bû û gelek pezên şêniyan telef bûn. Dewleta Tirk û çeteyên xwe ku qaşûbanga Îslamê dikin, di vê rojê de mizgefta Salah el-Dîn ya navçeya Cindirêsê tûbabaran kir. Dewleta Hov û çeteyên xwe bi armanca tûnekirina dîroka herêmê û ji holê rakirina nasnameya wê deverên dîrokî jî kirin hedef. Girê Eyndarê û parêzgeha Nebîhûrî bombe û tûbabaran kirin. Bêguman berxwedana li dijî van çeteyan jî di asteherî jûrde bû. Şervanên YPG li gundê Meranaziyê şera tangek dewleta Tirk teqandin. Li gundê navçeya Cindirêsê Hemamê balafireke keşfêya dagirkeran anî xwarê. Roja 29 Çileya 2018 encama êrişa dagirkeriya ya dewleta Tirk ji aliyê Meclîsa Tenduristiyê ve hat eşkerekirin. Li gorî vê di neh rojan de 6 sivîl hatin kuştin. Ji wan 19 zarok û 12 jî jin bûn. Hêzên rizgariya Efrînê li dijî leşkerên dewleta Tirkiya dagirker û çetên wê du çalakiyên bi bandor li darxistin, di encamê de du leşker û sê çete hatin kuştin û leşkerek û 6 çete jî birîndar bûn. Hêzên rizgariyê têkildarî çalakiyê daxuyaniyek nivîskî weşandin. Li gorî daxuyaniyê 28 Çileyê şervanên hêzên rizgariya Efrînê li gundê Gobelê yê Efrînê erebeyeke leşkerî ku leşker û çetên dewleta Tirkiya dagirker têde bûn çalakiyek pêkanî. Di encama çalakiyê de du leşker û çeteyek hatin kuştin, leşkerek û sê çete jî birîndar bûn. Her wiha erebe û cebilxaneyên ku têde bû jî hatin teqandin. 28 Çileyê jî hêzên rizgariya Efrînê li dijî barergeheke koma çetên Ehrar Şam a gundê Dirmêşê ya Şêrewa jî çalakî li darxist. Di encama çalakiyê de du çete hatin kuştin û sê çete jî birîndar bûn. Li Idlib û gundawarên wê şerê hundirîn ê navbera komên çete û topbarana hêzên rejimê dewam dike, piştî vekişîna çetên Nusra ji bajarokê Murat Numan hêzên rejimê herim bi awayeke dijwarî topbaran kir, di heman çarçoveyê de li dijî navenda hikûmetê bi nava înqaz a Nusrê jî teqînek pêk hat. Li Idlibê carekê din av germ dibe. Bi germbûna herêmê re li gelek deveran şerê hey devam e. Çetên Heyet Tehrîr Şam angu Nusrayê ketin bajarê Muharrit Numan û gelek navend bi dest xistin. Lê piştî gelek hewildanan çetên Heyet Tehrîr Şam ji bajarê Muharrit Numan vekişiyan. Çavdêriya Sûrî diyar kir ku piştî vekişîna Nusrayê tûbaranekê dijwar ji aliyê hêzên rejima Sûrî ve pêk hat. Hêzên rejimê zêdetirî 15 fûzê avêtin bajarê Muharrit Numan û di encamê de 7 sivîlan jiyana xwe ji dest da û bi dihan birîndar bûn. Li gorî çavderiyê ji dema peymana Sûçiya li ser Idlibê heta niha 23 kesan jiyana xwe ji dest daye. 59 sivîl 81 ji hêzên rejimê û 63 çete jî hatine kuştin. Di heman çarçoveyê de çavdêriya Sûriya Mafê Mirovan ragihand ku li dijî navenda hikûmeta bi navê înqaz a çetên Nusrayê teqînek pêk hat. Teqîn jalî jineke xwekuj ve li navenda hikûmeta bi navê înqaz al bajarê Babê rûda. Di encamê de kesek hat kuştin û sê jî birîndar bûn. Heyet Tehrîr Şam angu Nusre serweriya xwe li ser 9000 kilometre çarkuşe angu 4.8 sedî ji xaka Sûriyê fers kiriye. Ev dever jalî hikûmeta bi navê înqaz a girêdayî çetên Nusrayê têrê vebirin. Navenda li hev hatina Rûsyaya li Sûriyê jî ragihand ku çeteyan li navenda lêkolînên zanistî ya li Helebê xistin. Serokê navendê Sergî Solomatîn têkildarî mijarê di kongreyeke çapemeniyê de axivî wa got. Gundên Qibêbat, Ebuhude, Mixayir û gundê Imhartênî Hemayê hatin gullebaran kirin. Li aliyekî din jî duh li gundê Keferkelbîn ê dikeve başûrê bajarê Ezazê wesayîteke bombebarkirî teqiya. Di nava çeteyan de gelek kuştî û birîndar çêbûn.
هبونا چتین داعش ل روشلات دیرا زوری ایدی بداوید به فرانسه 103 داعشین فرانسیین لباکوری سوری گرتینه و ببگل خوا او وان جزا بکن ایلا محمد راگهان ترامپ تقص کریا که هرمین اولج بو پاراستنا کردانه شینین باکوری سوری به چالکین جور به جور پشتگیری دان چالکیا لیلا جوین ده چالکیا هزین رزگاریا عفرینی ده پینچ لشکر او چتین دولتا ترک هاتم کشتن بله بینرین هجم لوردیگیشن داویا بلتن خواه ساعت 7 و هم دبیشین حتی نوچین من داویا روشیه آنگو ساعت 11 ببینن دنوا خیر و خوشیده هر شاد و بختار